كتاب صلاة كيس جرا باب صفة الصلاة النبي صلى الله عليه وسلم باب دي كيس جرو باب كان ديرتوتي صفة صلاة رسوله عليه الصلاة والسلام مالف جنان وان صلاة كانت وان قدة متى عبادات كناف صفة صلاة كان كيس تلي باب دي ديرت حديثنا دا يا ربي نفيد إن شاء الله درسنا دا درسي أفرتمي لما فاتي حديثة إبس هدفها الرجل الكتاب كيات حديث عبد الله ابن عمر وعن ابن عمر رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان هنتعي إذا قعد للتشهد ودع يده اليسرى على ركبته اليسرى واليمنى على اليمنى وقعد وعقد 53 وأشار بإصبعه السبابة رواه المسلم. أن رسول الله عبد الله بن عمر وانجر أن رسول الله رقمت إرقمان على ما كان نتايج الهلال إذا قعد يوتا إرقمان للتشهد تشهدا في يوتا بعد ركعة لما صلاتني تيسما تيفة سنجة إن شاء الله دوب إرقمان ربي صلى الله عليه وسلم يوتيفة جد للتشهد تشهدا في إرقمان على ما يوتاو ودع نكايا جد يده هرك إسا نكايا جد يسرى هرك إسا كبتا نكايا جد على ركبته اليسرى بتا بتا الركايا جد لال جلب بتا يو التيات أفتاو هرك بتا كان جلب بتا الركايا جد جل قبي جلب ركبة جتشو تفو مكان الرد تاعي كاي dheerinni qubaa gara jilbaa gad siqaa jechu malee jilba qabata jechuu miti. Jilba qabata jechuu miti. Quba duraa kanatu jilba dhaqqabaa jechu. Akkanatti gama kanaan gama tafaa kanarra oolaa qubbiin kun jilba dhaqqabaa jechu. Akkasitti seenaa jechu. Malee jilba akkana as qabata jechuu miti. Jilba akkana qabata jechuu miti. Akkanuma kaa'ee qubbiin kanatu jilba dhaqqabaa jedhe. Walyumnaa harka mirgaarree alal yumnaa mirguma irra kaayaa jedhe ilaal. Mirgallee mirga irra kaayaa jedhe ergamaan alamaa. Wa'aqada ni hidhaa jedhe duub. Quba kaawu kanaa qubni hidhanammaa ka mirgaati. Wa'aqada ni hidhaa jedhe 53 53 hidhaa jedhe ilaal. Aadaa Arabaa keessatti akka warri itti lakkaatu jira. Jahaatamni akka ta'e hin beekan, 30 akka ta'e hin beekan, 100 akkam akka ta'e qubuma kanaa wal garsiisa warri. Amma mataatuma karaarra deemu tana yoo isin akkana jette akkam? 60 kanuma jedhani 60 jechuudha. 30 illee akkana baa'oo kanumaani kanuma jechuun waan biraatii miti. Kanuma jechuudha. Duuba amma wa'aqadanii hidhaa jedhe ilaali. 53 53 hidhaa. Quba kana tashahudaa yoo ta'an akkaataa sadiin ta'an. Tokko akka kana. Quba kana ajjala seensiftee kanneen sadiin akkana gaddachaaftee cummitee quba kana akkana akeekta. Akkaataa tokko kun. Akkaataan lammaffaa akkana. Quba kana moggee kan afaan isaa akkanatti halqa gootee kan akkana akeekta. Akkaataan lama. Akkaataan sadaffaan quba guddaa kana ajjala seensifte quba sadiin kana jala seensiftee quba kana akkana akeekta. Kun yeroo kamuu akkuma akeekametti sabbaabaa jedhaniin khinsir jedhan quba kanaan binsir jedhan wusxaa sabbaabaa ibahaam quba shananuu maqaa akkasitti waama warri. Duuba tokko kana kan amma kanamuuf dalagu jechuudha. Kun kana quba kanneen lamaan akkana walitti qabdee akkana goota. Inni sadaffaa quba kana jala seensifta. Akkanatti. Gosa sadiin kan amma kaasif fedhe wa'aqada 53 53 kun kana amma. Qubni kun akkanatti deebi'ee jechuudha. Akkamiin lakkaa'anii 53 fidan jooyintii kana lakkaa'u warri. Arma takka 2 3 4 5. 50dhan kanaa nama akka hisaaba warraatitti. Takka, lama, sadi, afur, shan, 10 10n lakkaa'anii 50. Sadi yoo tam jennaan, takka, lama, sadi, 53 jedhan akka warri itti lakkaa'atu. Akkanatti illee 53 dhufa. Garanallee as lakkoofte, takka, lama, sadihi, afuri, shan, 50 jedhan. Takka, lama, sadi, 53. Gara kamiinuu 53 dhufanii, asiillee yoo achi lakkoofte, achiillee yoo as lakkoofte. Duuba aqada 53naan akkana jechu. Akkana Rasuulli 53tti hidhee harka mirgaa achirra kaayaa jedhe. Wa ashaara, ni akeekaa jedhe. Laal, bi'isbacihi, quba isaatiin akeekaa jedhe. Assabbaaba, quba sabbaabaan tan akeektuu jechu. Maqaa qaba qubni, akkuma reefu dubban kanaan khinsir jedhan, binsir, sabbaaba, agusta, sabbaaba, ibahaam, shananuu akkasi yaaman. Duuba amma sabbaabaa kana akeekaa jedhe. Laal, ka akeekamu kana jechu. Rawaahu Muslim, hadiisa kana Imaamu Muslimtu odeessee jedhe. وفي رواية له، رواية برا تمسلمي، وقبض، نقبا جلال، أصابعه، quba isaa، كلها، cufaayyuu. Amma gosa biraa tareef dubbanne kana jechu. Quba isaa cufa ni qaba jechuun akkana, sabbaabaa malee quba cufaa qabee akkanatti cumphee jechu. وأشار، ni akeekaa jedhe، بالتي، isii، تلي، aantu، إبهام، ta ibaamatti aantu. Ibaamni kanaa mire, ka ibaamantu aanu kana, sabbaaba tanaan akeekaa jedhe. Laal, وقبض، ni qaba yookiin ni cum'alle yoo jette، أصابعه، qubbiin isaa، كله، كلها، cufaayyuu akkana jechuu. Amma kun gosa sadi jenne, sadiin keessaa tokko kana. وأشار، ni akeeka duub، بالتي، isii، تلي، aantu. Maalitti aantu? إبهام, ta ibaamatti aantu. Ibaamni kana, ka ibahaamatti aanu kana achi akeeka, ka ibaama aanu kana, kana akkana akeekaa jechuudha. Mataalee xiqqoo akkana qaqqaban, akkasii ol hin dhaaban jechuudha. Jilbarra xiqqoo akkas qaqqaban. Yeroo tashahudateetti akkasi qabda. Yeroo ammoo أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله qabde, xiqqoo si akkana sochoofta. Malee jalqabarraa haga dhumaa ka akkana argufan sun hin jiru. Hadiisni أشد من الشيطان maal jedhe? Shayxaan irra أشد من الحديد, shayxaan irratti jedhu, hadiis sun daciif. Itti gaddeemna mee. وأشار، ni akeekaa jedhe، بالتي، isii، تلي، aantu، إبهام, ta ibahaamatti aantu san tanaan akeekaa jedhe, sabbaabaa tanaan. Sini galtee bakki tunam ee? Kanaaf hadiisni riwaayaan biraa waan jettu, أنه كان يشير بالسبابة ولا يحركها jetti. Laal, hin sochoosuu jetti tuun. Takka hoo waan jettu riwaayaa biraati, Waa'il jedhani saabtichi odeesse. Kun Ibnu Zubayr, ka ammaa hadiisa kana odeesse, Abdallah Ibnu Zubayr waan jedhe, Rasuuli Rabbii hin sochoosuu jedhe quba kana. Riwaayaan takka ammoo waan jettu, ta Beeyhaaqiyiifa, ta Ibnu Khuzayma, ta hin sochoosaa jettu, أنه رفع إصبعه، Rasuuli Rabbii quba isaa kana ol fuudhee jedhe. Waa'ili jedha, فرأيته، ergamaa Rabbii argee jedhe، يحركه، quba hin sochoosaa jedhe، يدعو بها، ittiin Rabbi kadhataa jedhe. Laal, riwaayaan duraa ta hin sochoosu jettu, Imaamu Ahmad, Abi Daawud, Nasaa'i, Ibnu Hibbaan fi sahiha sahiha isaanii keessa odeessan. Sahiha sunillee hin sochoosu Rasuuli Rabbii ka jedhu kunillee, ta Ibnu Khuzaymaaf ta Beeyhaaqiyyi, Waa'il, saabtichi Waa'il jedhamu Rasuula irraa odeesse, Rasuula Rabbii argee jedhe، يحركها ويدعو بها، quba kana hin sochoosaa jedhe، ويدعو بها، Rabbi ittiin kadhataa jedhe. Xiqqoo hadiisni wal dura dhaabbachuu jira. Kun hin sochoosa jedha, kun hin sochoosu jedha. Riwaayaan lachuu sahiha. Jam'ii waan godhan, قال البيهقي، warra jam'ii godhe keessa Imaamul Beeyhaqiyyi waan jedhe, يحتمل أن يكون مراده بالتحريك، wanni itti fedhame jedhati sochoosuun kun jedhe، الإشارة لا تكرير تحريكهما، akkana hargufaa ooluu sanii miti jedhe، حتى يعارض حديث. صلى الله عليه وسلم فقال: إذا سل أحدكم فليقل: التحيات لله والصلوات والطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. التفت هم ملتيجد إلينا كما كانت ملتيجد رسول الله إرجما ربي صلى الله عليه وسلم فقال وانجد: إذا صلى يو صلاة أحدكم تكون كيس يو صلاة فليقل حاجدو. مالي رت جنان أديسة نيجا بابسي كما قبا كان الراكوتة ورت وانجد: السلام على الله وعلى ميكائيل وجبريل. أكنا جدًا جدًا تشهد بكم التياتو كان نجيني رب الرتياتو جبريل الرتياتو ميكائيل الرتياتو جدًا. إيجاس رسولي ربي إنه نجاها نجاها كان ما كانوا إسا نجان كرتني في بل ونجت نكسن جرينا التحيات لله جل أجل رسول الله علمه. حديثني رواية براتد علمني رسول الله التشهد كفي بين كفي هركي خيار كرسولا كيس جرا جرا أكنا نقبير كما ربي سلا التيات كان تشهد كان نبرسي سجد كما يعلمني السورة من القرآن. أكما سورة قرآن نبرسي ستو نبرسي ست تشهد كان اللي نبرسي سجد سنجد إن شاء الله راقب بابسي. فليقل حاجة وجد إرجم الله التحيات لله. التحيات واني نمني ولين جريس لله مقا ربيتين جريسو يجو نمني يو ولد في واني سلام وللرتك أراو لله مقا ربيت. تفسير توكو تفسير لما فا التحيات جرون زلالم لله تاللهات. سدفا التحيات قدني لله كربي أكسدي أسيولت اللي نفسرها. أمو سدين كن بكما التحيات ون نمني ولين جريسا لله مقا ربيت. التحيات جرون زلالم كهندون لله رب ماف. التحيات قدني لله رب ماف. والصلوات سلان نشنن والصلوات رحمني لتشتو تاكون اللي. والصلوات سلان نشنن لله كربي تشد ديبفت لله ديبي. والصلوات رحمني لله كربي. والطيبات والندنس دنسان شفت اللي لله كربي. وندنسان ونجرن هاتو وندلقمو هاتو لله رب ما. السلام نجين عليك سرت هاجرات أيها النبي يا نبي ربي ورحمة الله رحمن ربي اللي سرت هاجرات وبركاته بركات ربي اللي سرت هاجرات جرا أكدران جتن سن عيسى. السلام نجيني إيجر كما رب فتام وفي في اللي كرت علينا نرت هاجرات وعلى عباد الله قبروا والربي رت اللي هاجرات الصالحين دنسا دنسا شوف الرت قاف أتي قبرت دنسا تات الدنيا تنا الرت إسلام نشوف تسيك تجرا جت قرت وانا كنا قدا مليون أجسي قوتون سيك تجر يو أتي بشرط أتي مال توقف قبرت صالح كنا توقف قاف أتسكيز زين نمني صلاتكم مليون أجسي كن دعاء سيقولوا جرا قيت يرو هجسي ردي بني التياتا كيسات ربين كيسن وعولت إن شاء الله. والسلام نجين علينا نرت هاجرات وعلى عباد الله قبروا والرب رت هاجرات الصالحين والردنسا دنسا ققاري شوف الرت هاجرات ودوغو سان كيسان فويلان وسو مسكين مان كيسان فويلان بل صالح الله يونيتاي دعاء إسلام قوتو إسا دقباجتشو. أشهد رقابة كنو بكي قبت سوچوسان أسي أشهد رقابة ألا إنجرو إله كاك أن قبرمو إنجرو إلا الله الله أمالي. وأشهد أمالي رقابة أن محمدا رقمت محمد عبده قبرك ربي تو رقابة ورسوله إرقما إساته رقابة. ثم إيقاسي إيقاسي جريام ليتخير هافلة من الدعاء دعاء إرى هافلة أعجبه إليه كجما إساتي إسجالة تشيس أعجبه إليه كإسجالة تشيس هافلة فيدعو سنين ربها كرته جلال سنين ربها كرته فيدعو سنين ربها كرته. متفق عليه بخاري مسلم تؤدي سجد كوني التيات جدوتي يقرأك على مسألة صلاة كذوري فعصري فحق سيك أرات اتقدم. واللفظ للبخاري لفظ انت بخاري تم قرانة وللنسائي إمام النسائي كنا نتاني جلال نقول كجن تاني جلال كنا نتاني نقول كجن تان وانجل انسان في النغرتا الرطال قبل أن يفرد وصو واجبا تين علينا نرد التشهد تشهن نرد واجبا تين كجن تاني ما الجران انفن ونجران السلام على الله السلام على جبريل وميكائيل. فقال رسول الله ارجما ربي نجلال لا تقولوا هذا التفت عن أم أستيتلال قرأك الناس لا لا تقولوا هذا ولكن قولوا التحيات لله والصلوات والطيبات جلال جلال تقول نجد جيسنة. ولأحمد رواية إمام أحمد قال رسول بيكو يرو ركنا نبيك وين تنقول أمن رسول وان جد أم رسول الله بيكو جدو قاف وين تقول أم سابا نابسيس مالي رسول العالم وين تقول أم وان سأبرك أبته صحابة وان براجع تراني قويا كيس رسول التنم رسول الله وقت مسام بيت فما جنان أما أنبود أكنن جدنا التحيات لله والصلوات والطيبات جنا مالي رسول برك أبته صحابة وان براجع جيراني جتشمي بخيلة مثل رسول الله عليه الصلاة والسلام واجف عن جتشو. ولأحمد إمام أحمد أن النبي رجما ربي صلى الله عليه وسلم علمه نبرسيس عبد الله ابن مسعود علمني كفي بين كفيه سنجتو علمه رسول ربي نبرسيس عبد الله ابن مسعود التشهد تشهد برسيس لال وأمره عبد الله أججل أمالي أن يعلمه الناس أكنما برسيسو ديمي نما اللي برسيسي جدي رسول ربي وفي برسيسي التيات اللي برسيسي جتو قرآن اللي أكسو مامره نمني قرآن أكا إني بؤتي برجو بربادن عبد الله ابن مسعود الراك أراجل الرسول يسرق أراجل نما شلك يا رسول سنكيس عبد الله ابن مسعود ورتوك جتو أكا قرآن بؤتي نمني برجو بربادن عبد الله إرى برد رسول الله عليه الصلاة والسلام. دوبا رواية هدو جرا قوس التياتا كان أكا كان مالك روف جتو أكا كان مالك روف الرسحين كانت غاري جدا عبد الله بن مسعود كان أمو كوان اللي ضعيفة جتو ميت كوان اللي نتا التحيات المباركات كجيرو تكجر سن اللي جد ركوتا كان قب يودن ديت عبد الله بن مسعود كان الرتي غره دون نفجرا كان إسا إرفلة يو كان اللي وما تكركوتا كان قب كوان اللي جتو ضعيفني وان هنجرب بل زيادة أبو سن ورغارين فلتايو جتو إن شاء الله. ولمسلم إمام مسلم عن ابن مسعود عبد الله ابن مسعود الرا أضيف من ملي قال نجري ابن عباس. ولمسلم رواية مسلم عن ابن عباس عبد الله ابن عباس الرا كأضيف ريفو عبد الله بن مسعود يكون أما عبد الله ابن عباس ورا لما كانتو وأنت شهودا هدو أديس هدو جدو ورا لما أنت تديم كان انت يجري رسول العالم عليه الصلاة والسلام يعلمني يعلمنا كنبرسيس تأجر لال التشهد تشهد نبرسيس أجر إرجاء عن علما التحيات المباركات قرتام كريف التحيات لله والصلوات والطيبات. كعبد الله بن مسعود، كعبد الله بن عباس أمو التحيات المباركات والصلوات الطيبات. نجرت تنيل نجرت كناب كما تأجي جتشو وما وني كيس عفو تقول لي وان إنجرف آية أكنا إلى آخره حق أماتي تقدوف جري قرأ أمام ولين دب قرأ أماتي ولين دب السلام عليك إرا قدي ولين دب قرأتي ودبو قرأ قبا جلق أباكنا ومرأتي اللي بكتك بكتي ودبو جر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم قرين إنك حميد المجيد جد قرين في العالمين جد قرين آلي كان اللي كيسان بسجر كآلي كان تدبل جر وما تكركون قب آلي رسولات يوغوته وما تكركون قب ور صدقاه نيان نجر ور سنين آلي سنين جد إن شاء الله. حديث الثاني وعن فضالة ابن عبيد قال سمع رسول الله صلى الله عليه وسلم رجلا يدعو في صلاته ولم يحمد الله ولم يصلي على النبي صلى الله عليه وسلم فقال عجل هذا، ثم دعاه فقال إذا سل أحدكم فليبدأ بتحميد ربه والثناء عليه ثم يصلي على النبي ثم يدعو بما شاء. رواه أحمد والثلاثة وصححه الترمذي وابن حبان والحاكم. عن فضالة ابن عبيد قال وانجل فضالان سمع هنغ هجر رسول الله إرجما ربي هنغ هجر صلى الله عليه وسلم رجلا نما هجر إرجما ربي يدعو نما ربي كدات دغاي في صلاته صلاة ساكي ست ربي كدات نمنكن دوبا ولم يحمد الله سلانكم كم جنان التحيات كنا أبان كتابا التحيات كيست دعاء تنفيد نمنكن دوبا تاءت مان التحيات لله والصلوات والطيبات هكذا مع اللهم صل اللهم بارك كان صون جديني اللهم ربنا آتنا في الدنيا حسنة قف الدبرني هجاو في الدب وسوى التحيات تكلين جدين تند أجي رسول ربي ولم يحمد الله جتنا ما ربي فارسي جتنا التحيات إن جنة ولم يصلي على النبي صلوات لرسول الرتم بومني اللهم صل اللهم بارك إن جن. فقال وانجل إرجما نم نم كان دعاء إذا ربي كذا تجرو عجل هذا كن نجر جريج إرجما إن جر جريج يكون ثم إيجاسي دعاه إسا يا إرجمان نم كان جياد. فقال وانجل إذا صلى يوصلات أحدكم تكون كيس يوصلات قرت أك رسول نمد دبته إسا جري إسا إتأكيك إسا بوينتي إتنم عمي قول لال قبل يسموين إسا كان تكون كيس يوصلات جن إرجما الله لم مالي أبوات يوصلات جنين إذا صلى سيرنا مو دبة جتشو وابك جتيتو ما نما بوينتاو كأول تاتي دارات هذا جتشو عمي قولي دبت أبان كيس جرو فينو مالو فرقا كبراتي بالله تشينو قرصتا مالي نما بوينتاو كدبة تاتي إن لا كم تاجت إن شاء الله. إذا صلى يو صلاة جل الله أحدكم تكون كيس يو صلاة تكون كيس جل كبل ليس كان إذا يا ميت مجر فليدع فليبضع حاجة أبو جلال بتحميد ربه التيات حاك أروج لك ربي ساعة فارس جتون والثناء عليه ربي رفعروها أنقلا سجد ثم إيجاسي يسلي صلواتها أبو سجد على النبي إرجما الرت ثم إيجاسي يدعو هكذا توجد بما شاء وانفر هكذا توجد ليفو دبر منه ثم ليختر من الدعاء أعجبه إليه ريفو دبرسين تيس جالة شيفتي هكذا توجد سنجد تنيل إن شاء الله. رواه أحمد حديث كان إمام أحمد أوديس والثلاثة والرسدين أوديس وساعه الترمذي ترمذين حديث عن سيء جرين وابن حبان ابن حبان اللي حديث عن سيء جرين والحاكم حاكم اللي حديث عن صحيح جرين حديثني صحيح جرين. Kanaaf dura yoo salaata keessa jiraatte tashahuda kanallee, yoo salaata alallee jiraatte du'aa'ii qootu dura Rabbi faarsi, Rasuula irra salawaata buusi jechu inshaa Allah. Gaafsan barakaa godhattee du'aa'iin tanteellee sirraa qeebalamti jechu. Hadiisa itti aanu. Waan Abii Mas'uud, Abbaa Mas'uudi kun laal. Abii Mas'uud, Ibnu Mas'uudii miti, warri kun xiqqoo namarraa wal fakkaata. Ibnu Mas'uudi ka reefuu qaraane muhaajira inni. Ka abbaan jaali maal itti dhaadataa bahe kaan. Kun amma Ibnu Mas'uud maqaan isaa Uqba Ibnu Aamir Sa'labi. الأنصاري خزرج بدري شهيد العقبة الثانية وهو صغير ولم يشهد بدرا وإنما نزل به فنسب إليه وسكن الكوفة ومات بها في خلافة أمير المؤمنين علي ابن أبي طالب. قاف علي يدو يجرم كوفة ورا مدينة أتني أنصار خزرج أنصار خيسالي قستيسا لولا بدر دفع جراجرا قاف عادي ورا أنصار رسول حسين عقبة لما فعل دفع أشتي ورا عادي رسول أقول كوت تجرا كينا بقر سولين جرا سيتم سناجرين كيسا نمتك إنم نكون جتشو أبي مسعود جرانين كون ابن مسعود غرغرة جتشو مكان كنا عقبة ابن عامر الثعلبي جرانين دوبا وانجري. قال بشير ابن سعد، بشير ابن سعد نجي رجل كن اللي صعبة بشير كن اللي يا رسول الله يا إرجما ربي جرين بشير جرابك أمرنا الله ربي نعججيجرا أن نصلي عليك أك رحمة سيكدن صادي يودو في رحمة سيني يودو في نجايا نجايا كن أما صاد أن نصلي عليك هجا رحمة سيكدن رحمة سيكدن ربي نعججي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آية سن اتفق بشير يو أكنا جدو كنام ربي نكنا نجدا كيف فكيف نصلي عليك أكم الدوب رحمتك نسيك الناجر. فسكت هين جالس يرجع ربي وان دي بيسول الله عليه وين بيرنجلو يجبر رسول بيراناسو لا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى رسول الله عليه الصلاة والسلام. فسكت نجد سجد أست الراكوتة حتى تمنينا أنه لم يسأله حاجة أسو غافة شو جنية نتك بشير ما غافي كان غافة جنية كيادو نتك رسول ربي جد سجد. فسكت ثم إيجاسي قال هنجر لال قولوا جرا اللهم صل على محمد ريف والتيات درا قراني مره أما سلواني تنكون لال قريب صاحب تجان اللي عجل هذا رسول ربي جد. اللهم يا رب صل رحمة بوس على محمد محمد الرد وعلى آله والرئيسة كذا نيان سن الرد اللي بوس وعلى آل محمد ور محمد اللي رد اللي بوس كما أكما صليت رحمة بوس على إبراهيم إبراهيم الرد أكما رحمة بوس وبارك بركة اللي بوس على محمد محمد الرد وعلى آل محمد ور محمد الرد اللي بركة بوس كما باركت أكما بركة بوس على إبراهيم إبراهيم الرد في العالمين عالمك أنا كيسا أك إبراهيم رتبوت نبي محمد رتلبوس مالي آل إبراهيم جدين والرسات كافر أجرا حتى أباني ساتو آزر كجرمو كافر كنا آل إبراهيم جدين جدين روايات تجرا يوجد فاميلي تنفين جدًا قافسا والرئيس أمان اتفاق جدًا والرئيس أمان اتفاق كناب آل إبراهيم هو جد اللي ركون قبو قام فاميلي يجا إني رمال سنين الراكيس أقبّا اتفاق كيس جراتوني عند الإسلام إسماعيل فاتو إسحاق فاتو المانسات كان آزر فام أبايسات كافر كإسلام أني أقبّا كناب آل يولا كسلي وما ركون قبو يودا بللي أكجني كانت إن شاء الله في العالمين عالم كيس أكسر رتبوفت نبي محمد فور رسول الله رتلبوس إنك أتي يا رب حميد فارفما مجيد قد أتي يا رب والسلام نجايا موجد كما علمتم أكما بيت تنكاني السلام عليكم ورحمة الله وبركاته تنني بيت تني رسول الله علم. رواه المسلم حديث كان إمام مسلم تو أوديسجد. وزاد ابن خزيمة ابن خزيمة ندبل فيه Riwaayaa tana keessatti ni dabale: fakayfa nusallii calayka, mee akkamin rahmata sitti buufna, idaa naxnu sallayna calayka fi salaatinaa jedheen. Laal, yoo rahmata sirra buusuu feen fi salaatinaa, salaata keenna keessatti, bakki salaata keessan Rasuula irratti buusan yeroo taa'an, yeroo attahiyyaatu jedhan. Riwaayataan tamata gubbaa tana nuu fassartee jechuudha. Kareefuu bakka kamitti hin himu, yeroo kamiillee hin himu, yeroon salaata keessa bakki illee yeroo taa'anii jechuudha malee yeroo biraa ka ala keessa yoo deemanii ittiin feene jechuudha, insha Allah. حديث tokko kana qaraan. وعن ابي هريره رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم، ni jedhe ergamaan Rabbii: اذا تشهد، yoo التحيات قرأ، احدكم، tokkoon keessan التحيات قرأ yoo geesse, akkam gaggeessine kanat, انك حميد مجيد kana jechu, فليستعذ، haa maganfatu، بالله، Allahatti haa maganfatu، من أربع، waa afur irraa, waa afur irraa. يقول، haa jedhu: اللهم يا رب، إني أني، أعوذ بك، sitti maganfadha، من عذاب جهنم، عذاب جهنم irraa sitti maganfadha. عذاب جهنم ni jira. رسول الله عليه الصلاة والسلام: إنكم تفتنون في قبوركم مثل أو قريبا من فتنة الدجال. حديث كجر جر قبل امتحانا تنيجر نخيري منكر نما فجدني مره صم بكم عمي باك والرسل gurri isaanii dhaga'u warra san, ijji isaanii argu warri sun, eenyu nakiirii munkarii kan hadis akka jedhu jira. Gurri hin dhaga'u, ijji hin argu. Nama kana hos erganii tumi jedhanii hin dandamatta. Hin dhaga'u, iyyuu jirtamoo, kolfu jirtamoo, hin dhaga'u, hin argu. Nama kana mataa dhayemoo, miila dhayemoo, hagana madeessee hin argu. Si ajjeesu jechuu bar nama akkasii si ergu jechuuni woma. Kanaaf nakiirii munkar ummata akkasiiti, fitnaa tana jira. Rasuula lama عليه الصلاة والسلام, kanaaf irraa maganfadhaa. ومن عذاب القبر، عذاب جهنم، عذاب جهنم irraallee maganfadha ka guyyaa qiyaamaa. ومن عذاب القبر، عذاب قبر irraallee maganfadha. ومن فتنة، فتنة مسيح الدجال. ومن فتنة، فتنة المحيا، jiruu mokkoramuu. Horii argattee Rabbiin si mokkor, horii dhabdee Rabbiin si mokkor, ilmi argattee Rabbiin si mokkor, ilmii dhabdee Rabbiin si mokkor. Wallaahi, Rabbii yoo si mokkoruu fedhe, si rakkisuun fedhu, simaa qabu kana si jallisa. Akka ati wallaala taatuun fedhu, simaa beekaa kana Rabbiin karaarraa si qaba. Tanarraa si maganfadha. والممات, fitnaa du'aa irraallee sitti maganfadha. Yeroo san shayxanan nama dhufaa jira, yeroo sakaraataa kan si jallisa, san irraallee sitti maganfadha jedha. ومن فتنة، فتنة مسيح الدجال، فتنة مسيح الدجال irraallee sitti maganfadha jedha. Kunillee addunyaa tan irratti fitnaan haga isaa takkaan dhufne jedhan. Namni haga isaa nama mokko, nama samii tana roobi jedhee biqilchu, dachee tana samii roobe jedhee roobsu, dachee illee biqilche jedhee biqilchu, nama ajjeesu. Kanaaf zabana san yahuda jala deemaa Rasuula alama عليه الصلاة والسلام. متفق عليه, Bukaarii Muslimi hadiisa kana odeesse. Du'aayii tana faza eegi attayyaata irraa geeffatte: اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح دجال. Waan gabaabdu, faayidaa guddoo qabdu. Rabbi سبحانه وتعالى warra waan dhagayetti fayyadamu nu haa taasisu. Fitna عذاب قبر jala Rabbiin nu haa baasu. وفي رواية لمسلم, حايا رواية مسلمي: إذا فرغ، yoo geesse، أحدكم، tokkoon keessan yoo geesse، من التشهد الآخر jedhe. Laal, تشهد dhumaa yoo geesse, du'aa'ii tana haa qara'u.